باچر، آئون توکي چوان ٿو ته هڻيس ڌڪ. بابا چر، تون پريشان نه ٿي، توکي چوان ٿو هڻيس ڌڪ. سائين ڪي هڻانس، ڪي هڻانس سائين. هاڻي ڏسو ني توهان کي جواب ٿو ڏئي. انهيء جو مطلب اهو ته تون مون کي جواب ٿو ڏين؟ نه سائين، منهنجي مجال آئون توکي جواب ڏيندس. ته پوء ڪهڙي ڳالهه آهي جو تون اڄ دير پيو ڪرين؟ منهنجا سنها سنها ٻچا آهن سائين، سائين منهنجا سنها سنها ٻچا آهن، اهي رلي ويندا سائين. سائين، هونء ته آچر ڊاڙون پيو هڻي ته آئون توهان جي لاء جان قربان ڪري ڇڏيندس. انهيء جو مقصد اهو آهي ته تون ڌڪ ڪونه هڻندين؟ سائين، اها ٻي ڳالهه آهي سائين، هي ڪم ڏکيو آهي سائين، تمام ڏکيو آهي. آچر، آئون توکي چوان ٿو ته هڻيس ڌڪ. سائين توهان چئو ٿا هڻانس ٿو سائين هڻانس ٿو هڻانس ٿو سائين هڻانس ٿو باقي پويان منهنجي ٻچن جي پار ته منهنجا سدا سدا ٻچا اٿو انهن جو نه ڪو چاچو نه ڪو مامو سڀ توهان آهيو پهرين الله پوء توهان سائين هڻانس ٿو سائين. اڙي جيڪو ٿيندو آئون پاڻهي منهن ڏيندس هڻيس ڌڪ. هڻانس. ها. هاڻي ڏسان ته منهنجو ايس ڊي او ڪهڙو ٿو انگوٺو پٽي.